وعجل فرجہ. ایک فاتحہ میرے استاد محترم سید غلام عباس شاہ پوڑی والے اور بابا حسن شاہ بھائی افتخار اور بابا زرغام باہر سرم دے گھرانے دے جتنے مغمومین ہیں انہوں نے رونو بخش دے ایک فاتحہ پر بسم اللہ الرحمن الرحیم. سلوات پڑھو بلند آواز من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند سلوات للہ رب العالمین. الصلوات والسلام علی اشرف انبیاء والمرسلین. اولی الطیبین الطاہرین المعصومین. ولعنة اللہ آدائهم اجمعین الى یوم الدین. اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فرقان الحمید. بسم اللہ الرحمن الرحیم. یا ایها الانسان ما غرک بربک الکریم. قصیدے دی نثر شروع پہ کرے نا. او بھائی قریب قریب بنے پیر بھی آ ونجے تا اوف نہیں کرنی اے عبادت. لڑدے کیوں اتھے حسینی کٹھن آزادار مولا دے کٹھن. اوے اللہ دے بندے جنت لینی نے سوکھے مل دیے اصل مانگت ہیں سارے مدینے والے سیدہ دے درد مانگت ہیں گدا گھر رہے. میرا بھائی اتھے میں تو مارنی میں نہ اسی. ہاں ایک گل ضرور ہے ایک گل ضرور ہے سنے. میرا خالق اللہ ہے 14 دا خالق اللہ ہے وہ پوری کائنات دا خالق. اس تو بعد ہے پاک محمد. پاک محمد اور مولا علی دا ایک نور ہے. میں نہیں اے سنی عالم آکھے میں تا وکھرا نا. میں بھی آدھا
میں آکھاں نا تے بندے آکھنے سیدا ہی تے تا تعریف کر گئے بھائی مینوں تو ایک سائڈ تے رکھو میں تے میرا کام چھوڑ میں اگے ہاں سنی عالم دے حضرت آدم علیہ السلام تو پہلے 14,000 سال پہلے پاک محمد اور مولا علی دا نور موجود آئی اور اے اللہ دی تسبیح کر دائی ٹھیک ہے نا اے او پیا دے سنی مولوی کہ اے آدم دے محتاج نہیں آدم انہ دا محتاج ہے میں کہ 14,000 آکھاں یہ تا ایک ایک سجدہ ہے پاک محمد دا کوئی 14,000 سال کوئی 13,000 12,000 11,000 10,000 9,000 سال اس سجدہ پاک محمد کی تے جڑے پسینے دے قطرے بنے اللہ نے انہاں نوں ضایا نہیں کیتا نبی بنا چھوڑے او ساڈا نبی پوری کائنات دا سردار ہے کوئی او دا آپریشن نہیں او نور ہے حضرت عیسیٰ جے نبی انہیں پسینے دے قطرے چ بنے میں کل بھی ایک عیسائی نو کل اپنے گھر مومن تے مسلمان کی تحت کلمہ پڑھائے اچھا او کیوں ہے مولا گوائے انو غازی مولا بھیجے بھائی دے بن رہی میرے کل او ویڈیو ربط چھوڑ بنے دا کلو تائی او بھی موجود ہے او کل میرے گھر علی جن ولی اللہ تائی کلمہ پڑھ گئے ٹھیک ہے نا انا نال وفادار رہنے مدینے علیہ سیدنا تے اتھے کئی پورا پرا لی گل نہیں کرنی ٹھیک ہے نا اللہ سیدنا نو بنایا سردار تے جڑے غیر سیدن او غیر سیدن ای پاک رسول جو آکھیا من کن تو مولا فہاز علی جن مولا تے جے نہیں منیا تو او دے کول جنت لینا ہے تینو مولا مننا پوسی اگر تے پاک محمد نو ایتھو وچو منے میں عاشق رسول ہاں میں نو اللہ دی قسم ہے پاک محمد دی قسم ہے میں مولا علی نو پاک محمد دی وجہ تو منے انہاں آکھیا علی مولا ہے یا علی میں پتہ ہے کوئی تھوڑا جا وقت ایسا گزرے خاموشی دا جو مومن ہون پریشان ہیں بھائی نہ بول سکے ہیں نہ رو سکے ہیں انشاءاللہ میں سین کل منگ کے انہ سائیاں کل منگ کے مجلس پڑھنے لگا بہارہ بنوے سن صدقہ 5, 12, 14 دا بھائی میں ایک گل بابا جی میں اتھے ہی کرنے لگا تو تساں کہ میں کر چھوڑی او تواڈی تے میرا اشارہ ہے میں اس بندے نو کچھ نہیں مندا تکا نہیں جاندا جڑا آکھے کہ سید زادی دا نکاح غیر سید نال ہو سکدا اے سیدھا ساما ساڈی غیرت للکار نے کوئی سید اے نہیں من سکدا نہ میں کوئی مننے بھاوے کوئی اتھے راندا تے بھاوے کوئی ادھے راندا مشتاق شاہ دا چیلنج اعلان میں انو ٹکا نہیں مندا جڑا آکھے کہ صحیح آزادی دا نکاح غیر سید نال ہو سکدے او اللہ دے بندیا حلال تے حرام جتنا فرق ہے یہ سب ہور چیز ہے اس گل نو چونکہ میں جڑی گل میرے اندر ہے او میں باہر کڈنی دو نبری نہیں ہو سکدی باوے زرغام باستے میں جدا نہیں ہو سکدے بھاوے کوئی کچھ کر لے ساڈا ایک گھر ہے ہاں کسی دے ذہن وچ مغالطہ ہوے اونوں کٹ دینا ہے اچھا ہاں تے یہ گل وی یاد رکھنی جدا باوے اور نال کہے او چ جھگ کیتی پہلے مشتاق شاہ پہنچیا کھلوتو سی تے میں صرف ذاکر ہی نہیں میں سائیاں دا ملنگ بھی ہیں بسم اللہ قصیدہ پڑھنے لگا آجی سبحان قصیدہ اے چپ تروڑ قصیدہ مولا حسن علیہ السلام پہنچ گئے ویرون اللہ دی قسم ہے اجڑ میں چپ ودا ورنہ میں پتے میں کی بول سکدا ہاں
مولا حسن علیہ السلام انہاں دے دربار وچ گئے بیٹھے جی نبوت نو جمعہ پڑھایا تے سیریس ہو بیٹھے بدھ نو جمعہ پڑھا یاد یا علی قصیدے اساں اج ہور پڑھنے ہیں لیکن جی تیری زندگی یا علی جی میں ہو انشاءاللہ سلامت رہے واہ واہ بہرحال میں عرض ایک کر رہا ہوں کہ حد نگاہ تائیں مخلوق جے بدھ نو جمعہ پڑھایا ہی نا وہ ترا بن کے تے ایتھے منبر تے سیریس ہو بیٹھے کوئی سمجھ آ رہی ہے جی میں اس کو جی نہیں کیتا بدھ نو جمعہ پڑھا کے سیریس مطمئن ہویا بیٹھا بندے اگو تعریف کریں دن وہ چپ کر کے سر ہلیں دے دیگر لے بندہ بولیا تے اوزا کیا حسن اور تیری زندگی ہے ملانگا دے شالا کمی پھٹ نہ جاوے موچی چنگی ہوئے تا ہی نیو دے نہیں یہ حسن مولا دے جڑے موچی ہیں نا آہا سبحان واہ واہ اچھا وہ جنتی ہیں مولا لکھ کے دے گیا وہ جڑے سائیں والے موچی ہیں وہ جنتی ہیں یا علی جب آئیں گے میرے مولا تو یہ کرامت ہوگی اور موک جائیں گے دنیا کے جھگڑے سارے اور نہ نائی ہوگا نہ حجامت ہوگی یا علی واہ واہ زبردست زبردست سپیکر زندگی ہے تیری اچھا ہاں پڑھو پڑھو اوہ ایتھے فرشتے نو سادو روح قبض کری ایتھو نکل سکنا کاٹ لا رومال اللہ سلوات پڑھو سرکار اچھا بھائی توجہ دیگر لے ایک بندہ بولیا تو اوچا کہ حسن کوئی تو اتھے رقبہ شکبہ ہے تقریر ختم مولا نے عربی اچھ خطبہ پڑھے میں او دا ترجمہ سنامنے او قصیدے اس ٹیم دا قصیدے جدا کی تھائیں ویکھو مجمع چپ کر گئے اے قصیدہ یاد کر لینے اتھے پڑھنے صدقہ امام حسن علیہ السلام دا ہر پاسے علی علی یوسف مولا جڑا خطبہ پڑھے رکھ بیچ میرے قبضے چ میرے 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 رکھ بیچ میرے سنے بھائی رکھ بیچ میرے قبضے چ میرے عرض و سما ہے میری حکومت جتھوں تائی خدا ہے واہ واہ بسم اللہ واہ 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 بسم اللہ واہ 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 اے نام ہے بھائی یار حالانکہ میں اے سارے سوزیاں دے نا ایتھوں میں ایک آنا نہیں انہاں دتا تے نندے منا پہلا دن سمجھو کر میں پتہ ہے پوچھ لا انہاں دے کول یا علی یا علی بات سنے بھائی مولا پہ فرمائے رکھ بیچ میرے قبضے چ میرے رکھ بیچ میرے قبضے چ میرے عرض و سما ہے میری حکومت جتھوں تائیں خدا ہے
جنگ واہ واہ جیو میرا جنگ توجہ کریں توجہ جدو مولا اے آکھیا کائنات ساری ہتھیلی نما ہے یہ کائنات میرے سامنے انج جی اے تواڈے سامنے ہتھیلی مولا فرمایا بندہ وچوں ایک اٹھیا او زاکے حسن کمال گل کرے نے اے سارے تعریف اودی کیتی ہے تیرا کہیں ایک بندے نا نہیں چاہیا تے تے حکومت اپنی وڈی دس لئیے مولا فرمایا اینا دی تعریف دی مینوں لوڑ ہی کائی نہیں کیوں لوڑ کائی نہیں فرمایا ساڈے اپنے وکھرے زاکے روندے کتھے ہوندے فرمایا جتھے ساڈا زاکر نہ ہوئے جا ہی نہیں رہندی توجہ نال سننے بندہ ویکھنے جڑا بوں وڈا پی دے پکا ہوا بیٹھے ہووے مومن کون کر بے ہو ہی نہیں سکتا جو بولے نہیں مومن ہونا چاہیے یا دن کون تارے ذاکر کہیں ایک دا نام دس مولا پہ فرمائیں دن پہلے پہلے ذاکر دا نام سونے خود بڑھ کے ذاکر دن رات پڑھ دا ہے اللہ بھی ساڑے دسل بات پڑھ دا ہے واہ واہ بسم اللہ جیو آباد رو سلامت رہو زندگی جیندے رہو واہ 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 جیندے رہو سلامت رہو یا علیہ بے شک ہونا انہوں با لئی آؤ اے ایدو انہوں علیہ انہوں علیہ علیہ انہوں ذاکر مولا پہ فرمائیں دن پہلا پہلا ذاکر سنو خود بن کے ذاکر دن رات پر اللہ بھی ساڈے دس صلوات پڑھ دے میری اصل آلہ میری نسل آلہ میری اصل آلہ میری نسل آلہ جو مرتضا ہے نانا محمد ما سیدا ہے جیو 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 میرا جنگ واہ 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 زندگی میرا بچڑا زندگی بابا جی میں کہ سنا وا حد مکی پیے یہ گلا کرن واسطے سارا روح آ دے کیوں او بوڑی والا ستا پے انہاں دی دعا آئی ایسی سبحان اللہ اوے اگلا سن اوے ضرور مولا پاک فرمائے دے خود پڑھ کے ذاکر دن رات پڑھ دے اللہ بھی ساڈے دس صلوات پڑھ دے میری اصل آلہ میری نسل آلہ میری اصل آلہ میری نسل آلہ جو مرتضی ہے نانا محمد ما سیدا ہے اتھو تائی تمہیں ہے تو انو رلایا بابا جی بولنا تا انہ ہونے تواری دعا نال انشاءاللہ بڑے بلے سین صاحب ایک ہونا چاہی دے مومن تے ہن میں پتہ میں جو ایک ایک بندے نو جان دا مومن ان تے صحابی ان تے جیندے ہی بیٹھے شیر پڑھن لگا سبحان مولا نے اپنا شجرا پڑھیا منجما ان شیر سٹ گیا جی میں بریلر مویا بیٹھا ہوں ساری زندگی میں یہ غریب چالی دیا تو اگا بڑھڑا ہوئے لگ بیندہ نا تیری ہے زندگی ہے ہون انہا سیر سٹے ہے بہت دھالے جتا بہت دھالے ایچے سیریس تے بڑا گبرو بنے ہم بیٹھائی بے ساری رجیت میری ہے تے اشرفیاں تے پونٹ تے فوجاں ہر شا میری ہے تے ملک میں رہے جدو انہا سیر سٹے ہے انہوں سمجھ آگئی چلاکتا ہائی نا
ان سمجھ آ گئی میرے سڑے انہ سیر نہیں چاونا تے او سچیں دے پین بھئی نہ ان دے نانے جیا ساڈا نانا نہ بابے جیا بابا نہ اما جی اما اے سچیں دے پین اے ان میرے سادہ جواب نہیں دیونا اے ایویں خواہ مخواہ کئی بندے خواہ مخواہ چ مری ویندے نا این مڑے آدھے حسن تو چھوڑ انہاں نو تو میرے نال گل کر آخر گھر بیٹھا ہی کچھ منہ بھی ہور بھی ہوئے سو میرے نال گل کر لور حسین میں کہہ دتا ویرو یہ این سونے سید نے اُدے ڈٹھا جڑا کچھ مسکراندے ہیں اے دا مینوں پتہ نہیں زیارت کرسا ہے نا کدا خوش بیٹھے ہو مدینے والے سید تے پھر پتہ لگ سی یہ ساڈے ہاتھ سے تو ہور وی ہو نا وہ امام تے معصوم پتہ نہیں وہ کیویں مسکراندے میں اے دے بارے نہیں جاگ سکدا میں ایو کو جاگ سکدا سید نے اپنی خوشی دا اظہار کر کے نا رخ موڑیا اپنے شان مطابق تے اوندے پاسے بہت دھل دے پاسے دیکھ کے مولا نے جڑی گل کیتی باو جی مولا پہ فرمائیں دے نا اتے رات میرا تکابل فضول تیری مائے ہندا تے میری بتول بسم اللہ بسم اللہ آباد زندگی بسم اللہ آباد رہو واہ واہ بسم اللہ آباد زندگی زندگی واہ واہ لو جی زندگی میں بات پڑھ دوں میں بات پڑھ دا ویرو میں بات پڑھ دا بسم اللہ بسم اللہ آباد رہو مولا حسن علیہ السلام بہت دھل دے پاس وے کے فرمین دن میں نوا دیں جو میرے نال گل کر ہوتے رات میرا تکابل فضول تیری ماں ہے ہندہ تا میری بطول میری ماں ہے عصمت میری ماں تا حالت میری ماں ہے عصمت میری ماں تا حالت اتھے انہ ماں ہے دس تیری ماں دا کردار کیا ہے اللہ اللہ بسم اللہ جیویں سپیکر والے سونا پہ چل دے ہن شیر میں ہن پڑھ نہیں ہن اگلا شیر اجن اگا بہت اچھا اے علی علی ہن بھائی تسا گل سنیے ادے چنگے کمی ہون تے انہاں دی گل مان لینی چاہیے تے اے شیر وقت پڑھ اے موچی سانو بہت پیارا ہے ملنگے تے ازادارے تو میں عرض کر رہا مولا مطمئن والے دے پاسے وے کہ میں انہوں مطمئن سا دینا اجے بہت نجومہ پڑھائے سیریس ہو بیٹھا مطمئن صاحب دے پاسے وے کہ فرمائیں دینا اتے رات میرا تکابل فضول تیری ماں ہندہ تے میرے بطول میری ماں ہے عصمت میری ماں طہارت میری ماں ہے عصمت میری ماں طہارت اتے مولا گواہے ہن اے میں اشارہ اس تو کیتا ہے اے گل وچ پوری آندی نہ شیر دے تو انوں ایں دسے نا اے جڑا اٹھی وے نا مولا نو آکھے میرا ایڈا پیو تے میرا ایڈا پیو مولا فرمایا تواڈے پیواں نو جویں میں جاننا تانوں پتہ ہی کوئی نہیں اے پیو سائڈ تے کرو میں اپنی ماں دی تعریف کرے نا تے تسا اپنی ماں دی اوئے تو آ تو اپنی ماں دی تعریف میرے کان نے چدا سی جے عربی والا خطبہ پڑھ قبلہ اچھا اے جدوں مولا کان والی گل کیتی نا تو مطمئن سر سٹ گیا ہن اے مینوں دسیندا پیا بے او کے سوچیندا پیا ایک گل دی سمجھ مینوں اے آئی بھئی او سوچ رہے اے اما او دل پہاڑ کول گئی بیٹھی ہائے میرا جان او دے میں اس گل دا جواب نہیں ملدا میں آپ لطف لینا یہ جنگ ہے نا انہاں نو پتہ ہے بھئی اوتھے او دل پہاڑ کول کہیں وچوں کلیجا کڈیا جنگ توجہ کرے ہاں تو میرا بھائی ہن اے وی سر سٹ گیا او سوچن لگے او ہاں
یہ شیر سٹ گیا ہوں کلا مدینے والا سید سجے ہی آپ نے دے کھبے اگے پیچھے مسکرا رہے سید جو کچھ مسکرا دے خوش بیٹھے بے شہر ہی نہ فوجا ہی نہ دیا تے سارے سر سٹے بیٹھے ہوں ایک بندے نو تقدیر گانا بد ہویا ہی کوئی گھنٹہ ڈیڑھ ہو گیا ہی وہ مسے گنائی بیٹھا ہی ہاں لے لے جی پگ بن کے بیچایا بیٹھا تسا اتنے بے دے ایم پی اے ایم این اے وزیر امن ہوئے ہر کوئی اپنا تیاری کر کے ویندے وہ بھی تیاری کر کے آیا اس کے چلو ہوں پوک ملتا ہے وہ بیٹھا ہی مالا فرمایا میں حسن چاہوا میں مشرق نو مغرب مغرب نو مشرق شمال نو جنوب جنوب نو شمال مرد نو عورت عورت نو مرد کر دے تے اٹھی مار دے اس پاک گالے بندے نو او وا مایا علی پاک بدھی پتہ نہیں اس نے مایا کی ہو جوندے میں تے پتہ کوئی نہیں اٹھے دی پاک بن کے وی ریا وی ریا ادا حسن تو ہن مرد نو عورت تے عورت نو مرد کرے سے اے جی میں اے پلر کھلوتا ہے بس اس تو ہی تھوڑا جا پرا میرا انداز ہے میں کول تو کوئی نہ یعنی اتھے وہ کھلوتا ہے رش بڑا انیا رش بڑا ہی اتھے اٹھیا تو کی میں مرد نو عورت تے عورت اے اساں ای ہو جائے اول الامر منے نے دیکھیں کی ہو جائے اول الامر حسن مولا اس بندے آکھیا تو کی میں کرے سے اے تو اول الامر نے اس بندے نو آکھیا تو کہہ دی ہے تو کہہ دی جائیے نیوی شرم آندھی کمر تاچے آئیے واہ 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 مولا بسم اللہ زندگیاں یا علی یا علی ملنگا مینو اللہ دی قسم ہے اس پاگ والے بندے نو مولا کہ تو کہیں دی دھیے او پاگ دا بھوت چھوڑ بن کے گل چا پے تیری زندگی حیران کھلوتی ہوندی ہے میں اتوں مردہ چو نکلا کیویں اے تے آدھی کھلوتی ہاں اگے مردہ ہی نہ تو چلے غصہ تے جلال ہن عورت ہن شرم تے حیا بھائی تو نکلا کیویں جے میں نکل ہی بنیا اس عورت سوچیا تے مینوں بیوی نہیں سنن او تیری زندگی میں بڑی مدت بعد نظر آیا اوے کدے کھڑی گیا اچھا سنو بھائی سنو مولوی صاحب نو سپیکر میں آواز نہ پہنچی آ جو گیا تو آمن دے جس کا شجرا بتانے کو نہ راوی واہ واہ جس کا شجرا بتانے کو نہ راوی نہ راویا مناسب ہے اس کے لیے مقام حاویا مناسب ہے اس کے لیے ٹھیک ہے سبھی مقام حاویا واہ واہ زندگی کا کوئی سیدھا نہیں اس کا داویا تاریخ میں اس کا نام ہے معاویا نیکی کا کوئی کام اس سے بعید ہے باب ہے ابو سفیان اور بیٹا یزید خدا زندگی زندگی ایک گل تو دسا بابے شفقت محسن کادمی اور میرے بعد قصیدہ یہ شروع کیتا ہے تا او مینو آ دن میرا بھائی آ گیا اے پہلے میں شروع کیتا ہی میں انہیں ارکلیا انہاں سارے او دے سیٹ دی کیا بات ہے کوئی ای ہو جائے سیٹ تا پتہ نہیں کدن جم سی ایڈا سونا سویلا سیٹ ہے اچھا انہاں بعد سارے پڑھیا
جڑی گل ہوے نا او دسنی چاہیے سارے دے. مالک ہر نو کامیابی دے وے. مشتاق شاہ دی ہر مومن آزادار واسطے, ہر ذاکر عالم واسطے دعا ہے. خدا واہ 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 واہ, میرے کلیاں دے تساں ویکھ رہے او ہیں بابے ہوراں دا تاں نا ہے, اون بڈھنے اتنے ہو گئے جو واہ واہ ہی نال سو دن واکھنے پوندی, لیکن بخت دے نو سلام کرنا بھئی او جڑے اشارہ کریں دے بابا شفقت محسن کاظمی معلوم ان ہوندا ہے بس سارا پردہ ہی ہو بیٹھا ہے. کیا بات ہے سید. خدا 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 دعا اتنی دیتی نے جو آج سور جلیندا ہی نہیں. خدا دی کائنات وچ نلر بھوا کہ وے خدا روک لے باوے ایک ہی بند پڑ پڑ اچھا پردا جڈا لے پیا پیار دیا تلیا توں پڑھیا اما ضرور پردے دے اندر جڈا لے پیا پیار دیا تلیا توں اکبر دا کم سنویر کدی پتر کڈ شاہ ریت گرم تے کدی خالی ہاتھ شاہ ہاتھ شاہ بیرے بسم اللہ کرا آدھا پیا کر زخمی ہاتھ خیام دے بازے آنکھ غربت دی تصویر تیڈا ویر معصوما میں تو کھس لیا ہے ہر مل دے وزنی وزنی تیرے انج نہیں بھائی کہ تیڈا دل آ گیا تھا بسم اللہ تیڈا ویر معصوما میں تو کھس لیا ہے ہر مل دے وزنی وزنی تیرے کیوں رونے آئے چودہ سو سال تو زیادہ وقت گزر گیا تیر وڈا ہائی معصوم چھوٹا ہائی عمر ہائی چھ ماہ دس محرم نو پورے چھیا مہینے دا ہویا علی اصغر تیر علی اصغر نو ہر مل او مارے
جدی پورے عرب قسم چاہیے جو انسان تے استعمال نہیں کرنا اتنی محالتی رائی بار بھائی مام خون روندے جاد سلام میرا اس شہید تے جڑا سجے کن تو کھبے کن تائی زبا ہو گئی ہے تیر دا لگنا شہر پر ہے او کیا گلا دے پتہ نہیں شہر کونے او آدھا جی میں پہلی رات دا جان چڑھ کے ایک لازے وچ لاہے وے بسم اللہ جی میں پہلی رات دا جان چڑھ کے جی میں پہلی رات دا جان چڑھ کے ایک لازے وچ لہوے او اندے لہان دے با دے کائنات دے وچ یا کلا خطی اندھے راتھی سنے او انے لہے پیا پیو دیا تلیاں تو ودا مات کو حق لا دے صدقے انے لہے پیا پیو دیا تلیاں تو ودا مات کو حق لا دے او ودی پوچھ دیے ماں تے خیام وچ اے جان بے ماں ودی پوچھ دیے ماں اللہ سید اللہ بسم اللہ